السلام عليكم في فيديو جديد على قناتي، قناة شافية. كنت غايبة عليكم هذه شحال، ما حطيتش فيديو. السبب هو انه كان عندي عرس صاحبتي، كنا مع التوجاد ومن بعد فات العرس، الحمد لله، الله يكملها ما بقى على خير وعقوبة لكل اللي مازالوا ان شاء الله يا ربي. المهم ما كانش عندي وقت باش نصور كيفاش فات العرس، بصح صورت لكم هاد العرضة اللي كانت في دارهم العروسه. حاولت نصور قدر المستطاع كل شيء. ان شاء الله يعجبكم الفيديو نتاع اليوم. ما تنساوش ديروا لي متابعه للقناه، تفعلوا زر الجرس، تابعوني على حسابي على الانستغرام وديروا اعجاب لهذا الفيديو. ونوعدكم ما راحش نطول عليكم ان شاء الله. هذا الفيديو غير عبارة عن تصبيره هكا خفيفة ظريفه، وراح نرجع نحط les vidéos كما كنت ان شاء الله. نتمنى لكم مشاهده ممتعة. هذا كان الفيديو نتاع اليوم، ان شاء الله تكونوا استمتعتوا به. ما تنسوش ديروا لي متابعه للقناه، تفعلوا زر الجرس، تابعوني على حسابي على الانستغرام، وديروا اعجاب لهذا الفيديو، واكيد راح نلتقي في فيديو جديد ان شاء الله.